السلام عليكم بنات، كنتمنى تكونوا لاباس. ان شاء الله لا فيديو ديال اليوم تلقاكم بخير وعلى خير. اليوم ان شاء الله غادي نديرو باغيت فينوا، واحد الباغيت اللي كيجي رطب بزاف، كيجي على شكل كيجي قطني من الداخل. يمكن لكم ديروا به لي ساندويتش، ديروا به اللي بغيتو، صراحه كيجي غزال. دونك عندي هنايا 500 غرام ديال الفرينه، عندي 10 غرام ديال الملحه، عندي معلقه صغيره ديال السكر سنيده، عندي 25 غرام ديال بودره الحليب، عندي هنا 20 غرام ديال الخميره طريه، عندي 80 غرام ديال الزبده اللي تكون بحراره المطبخ، وهنا عندي 300 مليلتر ديال الماء اللي يكون دافي. Donc aujourd'hui les filles, on va faire des baguettes viennois. Donc on aura besoin de 500 g de farine, 10 g de sel, une petite cuillère de sucre, 25 g de poudre de lait, 20 g de levure boulangère, et là j'ai 80 g de beurre mou et 300 ml d'eau. هنايا في لو بول ديال العجانه، لان غنعجنها في العجانه، غندير السكر. Là dans le bol de la machine, donc je mets le sucre, la levure et la moitié d'eau. دونك هنا درنا غير الخميره والسكر والنص ديال داك الماء اللي عندنا. غنحركها مزيان حتى تذوب ليا هاد الخميره. دونك on mélange bien jusqu'au faire fondre la levure. صافي غادا نغطي عليها وغنخليها تخمر واحد نص ساعه. دونك لا جو couvre et je laisse gonfler une demi-heure. فوالا البنات، هنا بعد ما دازت نص ساعه كما كتشوفوا. فوالا غندير بودره الحليب، الملحه، غنزيد هذاك الماء اللي بقى. دونك لا après une demi-heure. Donc là j'ai rajouté le sel et la poudre du lait. Là l'eau qui restait je l'ai chauffée. صافي غندير هاد الطاجن. Je vais commencer à la pétrir et je rajoute la farine petit à petit. وغنبدا نزيد في الفرينه غير بشويه بشويه. فوالا دونك دابا درت في العجانه، غندير هنا فورس ماشي كامل. Donc là j'ai mis la farine, pas tout, et je vais commencer à pétrir et je rajoute petit à petit. غنخليها كتستمر في العجينه لمده ديال 5 ديال الدقائق، نعاودو نتلاقاو باش نديرو ليها الزبده. Je vais la laisser pétrir pendant 5 minutes avant de rajouter le beurre. صافي هنا بعد ما دلكات، هنايا دلكات مزيان، غندوز نزيد الزبده. دونك فوالا لا je l'arrête, je rajoute le beurre. هذا دابا تعجن حتى كتدخل فيه هذيك الزبده مزيان. دونك لا je vais relancer encore la machine. Faut que ça pétrit jusqu'à qu'il y a plus de beurre, jusqu'à qu'elle absorbe bien le beurre. فوالا كيف ما كتشوفوا دلكات مزيان، دخلت فيها هذيك الزبده كامله، كتجي واحد العجينه كتلصق بحال هكا. دونك لا elle a bien pris le beurre. Donc c'est une pâte qui colle. صافي دابا غنغطي عليها وغنخليها تخمر. اين فوا غادا تخمر ما غاداش تبقى لينا بحال هكا جاريه او بلا كتلصق، غتولي عندنا عجينه اللي هي زوينه رطبه. نتلاقاو بعد ما تخمر ان شاء الله. فوالا البنات كيف ما كتشوفوا العجينه ديالي خمرات. فوالا لي في. دونك لا سا غونفلي. دونك جو فيان ديغازي هكا. غندير شويه ديال لا فارين هنايا. فوالا كما كتشوفوا. دونك لا جو في دي بول. دونك جو في فير دي بول à la taille que vous souhaitez, des grosses baguettes, des petites, donc comme vous voulez.
ديروا لا طاي نتوما على حساب كيف ما كتبغيو، يا بغيتوهم باكيطات كبار، بغيتوهم باكيطات صغيورين، كيف ما بغيتو. فوالا انا شكلتهم هنايا، درت 6 لانني درتهم كبار. دونك لا جي فورمي دي بولو. دونك moi j'ai fait des grosses boules. Vous pouvez faire des petites, ça m'a donné 6. Si vous faites des petits, ça va vous faire plus. Donc là, je vais l'étaler. غنبدا من هنايا وانا كنجمع في العجينه. دونك لا جو في سا et en même temps j'appuie. فوالا كيف ما كتشوفوا انا هنا عندي هاد الصينيات هادو درت فيها بابي سيلفوريزي et je vais la mettre dedans. فوالا غنكمل. فوالا البنات هنا كيف ما كتشوفوا كملناهم. غنغطيهم ونخليهم يخمروا عاد باش نعاودو نتلاقاو باش ندهنوهم ندخلوهم للفران. دونك لا جو في لي كوفرير، جو في لي ليسي بوسي et après on se retrouve ان شاء الله. فوالا البنات بعد ما خمروا كيف ما كتشوفوا خداو معايا تقريبا ساعه حقاش عندنا البرد. دونك خداو معايا ساعه تقريبا ديال باش يخمروا. Voilà les filles, donc ça a gonflé, ça m'a pris à peu près 1 heure. Donc là j'ai un jaune d'œuf avec un peu de lait. Donc هنا عندي صفرة البيض مع شوية الحليب خلطتهم غندهنهم مزيان. صافي هنا كناخدو غير موس وكنفلحو به الباغيت. دونك avec un couteau on fait des fentes dans les baguettes. صافي كنديروهم في الفران اللي مشعل على 160 درجه لمده ديال 25 دقيقه. دونك لي ميو فور à 160 دوغري 25 مينوت. فوالا البنات الخبيزات ديالنا خرجناهم من الفران كيف ما كتشوفوا كيجيو غزالين، كيجيو رطبين بزاف. يمكن لكم تاكلوهم ديروا بهم ساندويتش، يمكن لكم ديروا فيهم نوتيلا، كونفيتور، اللي كيعجبكم. صراحه واحد لا غوسيت اللي زوينه بزاف وكيف ما كتشوفوا يعني ما كانوش فيها مقادير اللي هما كتار. Donc comme vous voyez la recette elle est hyper facile, ils sont vraiment très moelleux. Vous pouvez faire des sandwichs avec salé, vous pouvez les manger avec du Nutella, de la confiture pour le petit déj. Franchement c'est une recette super bonne. كنتمنى تكون عجبتكم لا فيديو ديال اليوم. كنقول لكم الى فيديو القادم ان شاء الله. تهلاو فراسكم، سلامه.